علیکم دوستو، کیویں حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا فاروق، تساں ݙیہدے پئے فاروق مولانا آفیشل۔ اڄ میں ہک تہاݙے نال ویڈیو شیئر کریندا پیاں، جیندے نال تساں ٻہوں آسانی نال اپݨا، جیکوں اساں آہدے ہیں کولر پمپ، کولر واٹر پمپ، اوندے نال اے خراب تھی ویندے نا، تے اوکوں ٹھیک کرݨ دا طریقہ۔ اڄ میݙے کول ہک شفیع پمپ آیا پئے، چھوٹا ہوندا ہے، اے تہاݙے سامݨے اے پمپ ہے۔ ہک میں کھولا ہے، پٹا ہے، ٹھیک کیتا ہے۔ اس توں بعد میں ایکوں ݙٹھا ہے بھئی ایندے کیا نقص ہے۔ ایندے ایویں نقص میکوں لڳا کہ ایندیاں نا کاربن دی وجہ نال نا اے تاراں لڳیاں ہوندیاں، اے تاراں ڈیمیج تھی ڳئین۔ لہذا انہاں تاراں کوں دوبارہ فٹ کریندے ہیں۔ اے اتھوں ایندا کنیکشن ݙیکھو میں کیتا ہے۔ ہݨ ݙیکھدے پئے ہوسو تساں، نظر آندا پیا ہوسی۔ اے ایں جگہ توں کنیکشن ایندا خراب ہے، اوکوں میں ٹھیک کیتا۔ ہݨ ولا اوکوں مزید ٹھیک کریندے ہیں۔ بڑا ہی آسان ہوندا ہے، تھوڑا جیہاں بس دماغ بھڑاوݨا پوندا ہے، اوندے نال بندے کوں پتہ لڳ ویندا ہے۔ کیونکہ ساݙا اے کاروبار ہے، اساں کیتی رہ ویندے ہیں کوشش، بھن تروڑ کیتی رہ ویندے ہیں۔ عام روٹین وچ اے 400-500 روپے دی اڄ کل تھئی کھڑی ہے مہنگائی دی وجہ توں، جیڑھی تساں آسانی نال بݨا گھنو تاں تہاݙے کیتے ٻہوں فائدہ ہے۔ ایندی جس ٹائم تار کوں میں چیک کیتا نا، او لوڈ نہیں گھندی پئی۔ لوڈ نہ گھنݨ دے پاروں ساکوں پتہ لڳ ڳیا بھئی ایندے موٹر اے سڑی کونی۔ کاوی آلیں تھوڑا جیہاں گرم کونی تھیا، گرم تھی آندا، اتنے تھی میں جی دوستو، کاویا گرم ہو ڳیا۔ کاویا گرم تھی ڳیا، ہݨ انہاں کوں ٹانکے لیندے ہیں۔ اڄ توں کجھ ݙینہہ بعد میݙی نیت ہے ویڈیو اردو وچ بݨاواں۔ وت میں آہداں یار، ساݙی زبان سرائیکی ہے، ساکوں تاں ٻہوں مزہ آندا ہے اپݨی زبان وچ ڳالھ کرݨ دا۔ اے ایندا پلس پوائنٹ ہے، میں پہلے چیک کیتا ہے۔ اے ایندا، اے ݙیہدے پئے ہو تساں، اے ایندا پلس پوائنٹ ہے، اے مائنس ہے۔ سب توں اوکھا کم جیڑھا ہوندا نا، او ایکوں ٹانکا لا کے تے اینکوں محفوظ کرݨا ہوندا ہے تاکہ ایندے اندر پاݨی نہ ونڄے۔ ݙوجھے نمبر تے ایندے اندر کاربن ڄمدی ہے، جیندے پاروں اے خراب تھی ویندا ہے۔ ہݨ وی اے چلسی سہی، لیکن جیویں صحیح ہوندا ہے نا مزہ چلݨ دا۔ اے ساݙے کول سلیکون ہے، سلیکون اساں ایکوں لیندے پئے ہیں۔ سلیکون کوں گرم کر کے اکثر لوک اے موٹراں کوں ٻہوں جلدی بھکا سٹیندن ایں پمپ کوں، یار کون ریپیئرنگ کرے۔ لیکن میݙا اے نظریہ، انہاں اچ ٻہوں زیادہ خرابی جیڑھی آندی ہے نا، او صرف ہے کہ ساݙے کول مسٹیک تھیندی ہے، کوئی کچرا پھسدا ہے یا وت پٹھا کرنٹ لڳدا ہے، جیکوں اساں آہدے ہیں غلط کرنٹ لڳدا ہے، اوندے پاروں اے خراب تھیندے۔ باقی اے اتنا جلدی خراب تھیوݨ والی چیز وی نہیں، کیوں ایندے وچ تاں بش ہوندے کونی، اے بش لیس موٹر ایکوں سݙیندن۔ نہ ایندے وچ کاربن ہوندن، او چیزاں کونی۔ اے سلیکون لاوݨ دا مقصد ہے بھئی ایندے وچ اندر پاݨی، جتھاں اساں ٹانکے لائن اتھاں پاݨی نہ پہنچے۔ پہلے وی او ایں طریقے نال ایندے وچ سلیکون بھریندن۔ اے تھوڑی دیر تئیں ٹھردی ہے، اساں ولا ویڈیو کوں سٹاپ کریندے ہیں۔ جی دوستو، اے موٹر ہݨ تیار تھی ڳئی ہے۔ ہݨ ولا پاݨی اچ پا کے ایکوں چیک کرویندے ہیں تہاکوں کہ ایندا جمع، کیونکہ میں ڳنڈھ اچ ݙتی ہے، اے ایندی نفی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو، آواز آندی پئی ہے۔ اے ݙیہدے پئے ہو ہݨ زبردست پاݨی ݙیندی پئی ہے۔ بہت ہی زبردست پاݨی ݙیندی پئی ہے۔ ایویں تساں وی پیسے بچا سڳدے وے۔ ملدے ہیں وت ہک نویں ویڈیو نال۔ ساکوں ݙیو اجازت، اللہ سوہݨے دی امان، خدا۔